ماجد لماجيو دينت لماجيو غارهان دتك مسؤولين تيه سوماليدا وما سياسة دكو جيرتا قبل غورما تيميد دلق غورما تيميد غورما دمشا تيميد ووحلي الادي ادلو ليابو هدونا مسجد كو قيمة كو غفردين او صاحبة كو غفردين ما مسلم باتايس ويدين وايه إلا أن إله المؤمنين توحكوت المامي إنما يعمر مساجد الله من آمن بالله واليوم الآخر وأقام الصلاة وآت الزكاة ولم يخش إلا الله مقالك هذا داوري سين مثل برنامج كده فري ومدعوينها فضل عالك الصومي لحسن حمود انت أقود قلين وحاربا نظامك إلا إلا ليو أو تشانالك سبسكرايب لسعر لايك تنم إله مقالك فوقيا حقيقي المامي هذا هو مع سنتها أوكي انت كدب مقال حتى داوني سين ومدحوين حسن محمود او اسمرك انا مساجد كمان لقلا مدحوين هرتا معلمين كسو قدبني وحو كسوغنا بابكا كينيا وحونا معناها بوغشو تقي مدحوين مسلوكي مول كيا لو حافظ دي سلي اولي راهدو بي بي اس مول ومول ادوين وحان اسكالا صومالي لكن محادعة فالحد هو يليد بابعة مدحويني ايا مساجد كمان لقلا dadkii markii la socday madaxweynaha waxay sameeyeen kama hibe iska siibeen laakiin madaxweynaha dadka Soomaali wax isweydiinayaan misluwiin bu misaayid oo la galay miyuu cabsanay madaxweynaha maadaama uu yahay nin wax bartay maanta madaxweynaha waa nin diini garanay wayaa waa xasan sheekh maxamuud aabiis waa sheekh isagu waa sheekh in ka badan 10 sano ayuu wuxuu ahaa wali 20 sano dheer macalla ayuu hanjiray waa nin macnaha ilmu islaamka si fiican u garanayo لكن أنا ما جرين كري قفكم لكم مدحين نظا واحد من أقل من كور تاجن يدين تينو هالمام يتاسع نجرنيين حدي ما أنتوا وهلا قفكني فرماجة وهلا ريز ما الله سمين لهايو فرماجة وهنين ما عندي جرنيو معنا حش محمود وكعل البدية هاي ما كي عندنا كم مادية ما كي نقطنا الدين الدين تاني مدحين حش شباب معنا كعل بنا لكن حقيبة runtii oo dadka Soomaali aad u argaxeen madaxweynihii lagu tumay diin oo lahay Xaashim Maxamuud wuxuu ka mid ahay madaxweynaha Soomaali Soomaali midka uu aqoobanaa ma kaliya dadka diinta ninkii baka sida ahaa ninkii role model noo ahaa nina qofka markuu madaxweyne yahay saaxiib yahay in maleena ina madaxweynaha mucaarasanaha in maleena qalad hadii fahmina sida muqaalka aad ku daafar barnaamijyada ka dhahan kartaa madaxweynaha masaajid buu la galay kabo علماء الصومال بقى كهلين سيدا معنا أركيسين إسلويني مركا إنتا عدن أذيقو جاهل هين منا قفك دوماد جيح برتو ودين تسلم عمو قرينينين وعم عبر قلب لكن ريزن سيدا لو السماني قف وحكا ستوق مساجد كقيموه لي أوق إن إنها هو الكبار لقلو وحاركي جيرنا إنتا بلن هذا القوين نمط الغشة وقاد بخور إبديها مدح إنها أو مركا ستو كسو دحل مساجد oo dadka mucaaradka dhahayaan war madaxweyne sometimes been baa sheegtaa hadalla micnaha macquul ahayn baa sheegtaa baarlamaan sameysaa baarlamaha aa sameysan ma ofisida masaajidka waa baytullaahi markaas kasoo dhaxadashee masaajidka kasoo baxdo dadka micnaha banaanka oo qudbe xafiiska ka qudbe laakiin masaajidka daa nin marka sidaa lahayn oo lahayn madaxweyne Xaashim Maxamuud wuxuu markaas to qudbada u soo jeediyo arrimaha Soomaaliya oo ka dhaxla masaajid ilmi wa kadugan waa nin ahlu salaada waa nin diinta garanaya kuwa kale ayagana mucaarad wax dhigi jireen madaxweynaha maadaama ay runtu isku fiicnaan balan qaadida uu sameeyay uusan hoofirin uu yahay nin micnaha dalka gato uu yahay wuxuu rabaa in micnaha la aamino oo masaayid ku joogo lagu aamino wallahi anigu ma dhahay laakiin dad fara badan oo siyaasiin oo sida dhahayaan waa maqli jira intaas markay soo duugo maanta maxay inoo soo baxay madaxweynaheena wuxuu sameeyay runtii wax qurux badan maaha qofka markuu madaxweyne yahay la doorto kitaab quraan baa lagu dhaarsiyaa maxaa marka lagu dhaarsiyaa qodobada lagu dhaarsiyaa waxaa ka mid ah kow inuu diin difaacay oo because diinta wax ka horeyso ma jirto tan labaad waa dalka inuu dalka difaacayo ayuu u dhaartaa tan saddexaad ugu muhiimsan waxa weeyaan inuu dadka difaacayo
من الدكيزة يدلكيز يدنتيز الدين الأخرى صح نيك برك أنت قطعت كتاب قرآن قطعتي مد أقول رسالة تركوا هذا هاي درس من الدين هاد إن مالت إن ما ترى لها إن ما أنت مسيد ما أنت وكبار قالوا خنتي أنا واحد دي كرا ويسلوين علماء سؤال بركة عشان رح علماء حي شيئين دخل فرق بدن السياسيين إلى الجنة ما أنت منها صوماليا مركل لغت لكن الدين بكي لهذو يا قانطة مركل لغت ترى حمزة بكي لغت ترى حشر محمود وانك لا أود منها أود دين منها أود دين تاع غانويا وانك دين تسفي عن فهسة مدب بدن بروح دقي ما دل تربية واسمر كان المعلم ها الملوك السري دين تبري مدرسين أولها إسكول أولها نك مرك علم يا سلطان قرن أيوه من الحين يكون نقضي وضلك دارتي دين دارتي مسجد كلا رجليه رنتي واحد عاد وياه وحرر مرك من الحينها علماء الصوماليين قاعدين يسوي كهذا سيونا كسر بيوقع هذا الشيء مساجد مالك ولا الله قال معها مساجد مال منها علماء الصومالي السياسة الله الله معها مساجد بيت الله وحن لقى إن لو عبادشته ماذا حوينا؟ مسايد أكواه لقليسو الله سبحانه وتعالى وحو وطلقلي إن من الوعي بهذا يستو وقري الله سبحانه وتعالى أردت مكي أسمي سرونتي وأرين قرد ويان وأرين رونتي حق مكي لو فيريو عيبا ويان قف مركا ما أنت ماذا حوينا درجيد وقو سر رئيسي بأجوكتا علمي قادي واحد كدا قف ما أنت ماذا حوينا تح أمير باتهاي وأعوطهاي سوال أعوطهاي مركي حاجة أولى من مثلاً دبي نعم اليوم وقت يمنع أصحابه واحد جري جنين هذا عمر عمر بن الخطاب وهو أمير المؤمنين نيجا سجع أمريكا ها مركي أمير الله دارته حتى دارك مسكيمة درس ك ووجي منع درس كزوحة منع قصة حلوة وجانجلة وهو هنن حارس بام حد قار واحد على نين أو أبيس وقال كتريني بابا حال إيش إن نكلو قد باتي ونن منع قالوا قديست ويل كيسا جيست مركز هو حالا إني واحد راه أمير المؤمنين اللي راهذو عمر اللي راهذو وانت كاجو قطك أو نكا بنا ويدس عدالة ويدس نكا سكو عدالة سمعني وانا كأمير كنا وانت كمسلمين تيسوي يا روحا نكي وسؤالي وحد راهذي نين نوع عاسو أبيس ماشا كتليا إدواتي ويقر درنا أيرا وصرع عي ووي ماضي نكي هو ماضي عني جيبو وقو ماضي وحد أسوب انتو قبطي عني جيب منا وكر باشا أنا أقول لك قبل روحوا قولوا في تقصي مين أنتوا ده هذا ده ده تبتوا الوسمي أبيس مركع هذا ما راح أيوة وده قام سجاق عصير هيستي وقوم معه وحدا عصنا كله ويل كادين وكبر هذا قصي مين سي أنتوا نيجا قصي مين عصنا أبيس لو ده مركع حش محمود وأنا رام مود الله وأنا للدنيا ما أنت الصوم على ده إنه يكون ضيعته وده عصير قاضي إن ما أنت اللي قاضي هو ضيعته أيام من أهل الدنيا لكن نكن ذات كان مسؤولين تكاي لسه عدتي يوصلوا معناه وقود بناه ووينا ويسووا كواها اللقرق معناه هدو كواها السيبتو مسايدك الله سبحانه وتعالى إنا كواها كالسيبت مكحشان مروحا لو قديه مدعينا مسايد بو كواه السيبت ميا لقديه بكاسو بيت الله أساقع كاقين بدل والوقع بادستا كومنان كن أوقفنا ما لنتك بادستا هالكا ما لنتك الله مرتاء وصرخيس وحارة مركة رونتي ساحب الآن وقرح بدل دبكم يوح الله الشيء وقرح بدن تهاي مدحينا عن حاس الشيقة هنتي دولة الصومال ما انت عن تهاي دبك اسمه وين دليلا ما حلو دليلا انه ودا كورابشن قصة مية ان ما انت الصومالي اي جرتو دد ابتر بدن الصومال كان الصبولين او حبا اهي سنة لكن يسو حاس كيس وحي ودتا بارسيد كده اي ودتو اي هل ملينا صومالي حلقة له هو يسبولينا أبوين معناها عريامة ودقال إنت يوضك وقالين إيه ودك الدفاع عيان خطة وعمي قراحة صومالي حتى جارك عنا عيان داد صومالي قدباتي واحدة هاي سنين الموضة قاجل لين يسو يستغل مكا مسجدوك على قليا عدالة دمارك أيانك السوينة صاحب يا رب وانيقى ما دعلم يا رمتي سيدة قرح بغانا قديد دواتاني وين حرنتين حدايت هاي ملك قواد أو موقعك إن نسوق على حنقع عسنا يا سيدة عذابو إنا قصة برتان وكمل نبطانكم ونانكم وحرا هديها رجلتين آد أيوم ما سنتهي